بلوچستان ءَ چہ تعلق داروکیں اسرار بلوچ ءَ بلوچستان ءِ نوکری ءِ واستہ بازیں کوشش کتا، انٹرویو داتا، بلے ہر جاگہ ءَ چہ دلپروش بوتا۔ نوں بالآخر کراچی ءَ کریانہ اسٹور ءَ ماہانہ 30,000 پگار ءِ سرا کار کنگ ءَ ایں۔ منی نام اسرار ایں۔ منی تعلق بلوچستان پنجگور ءَ چہ۔ ما واجہ بی اے کرتا، کراچی ءَ پمشکا کار کنگو کہ بلوچستان ءَ سہولت نیست ایں۔ اگر بلوچستان ءَ سہولت بوتیں نا، گڑا ما ادا نیاتکگ اتیں۔ ما نوکری ءِ واستہ باز گشتہ اپلائی کرتا، بلے نہ بوتا، چیا کہ اودا نوکری مئے وڑیناں نہ دیاں، دگہ صوبہ ءِ مردم کایاں مئے نوکریانی حقا براں۔ مجبوری ءِ تحت ما ادا کار ءَ۔ اگر مارا اودا سہولت برستیں نا، گڑا ما وتی فیملی ءَ گونا ہمودا اتیں۔ منی تنخواہ 30,000 ادا۔ من ادا کرایہ سرا نشتگوں۔ گورنمنٹ بلوچستان ءِ واستہ ہمے اپیل کنی کہ مارا بلوچانا سہولت بداں، بلوچانا نوکری بداں، اور بلوچستان ءِ توکا کوئی بھی روزگار ءِ دگہ سہولت وغیرہ ہچ بھی نیست۔ اگر مرچی مارا اودا بلوچستان ءَ نوکری بوتیں یا سہولت بوتیں، کاروبار ءِ ترتیب بوتیں، گڑا مرچی ما ادا کراچی ءَ تا 30,000 ءِ واستہ نیاتکگ اتیں۔ اسرار بلوچ ءِ قصہ بلوچستان ءِ ہما باصلاحیت ورنایانی نمائندگی کاں، ہما کہ تعلیمی یافتہ بیگ ءِ باوجود نوکری نہ رساں۔ اشیں کہ نوجوان کدی تک وتی حقاں چہ محروم کنگ باں۔ بدقسمتی ءَ بلوچستان ءِ نوجوان سرکاری نوکری ءِ نیمگ ءَ چاراں، پرچا کہ بلوچستان ءَ انڈسٹری و پرائیویٹ کمپنی نہ بوگ ءِ برابر ایں۔ حیات بلوچ، وش نیوز، کراچی۔